الزمان اللي يسمونه زمان الطيبين، يوم الوفا والصدق مبدأ عندهم مثل الصلاة. كانت مشاعرهم حقيقية وكانوا صادقين، ولا تغير صدقهم في فقر ولا في غناه. على البساطة والقلوب البيض كانوا عايشين، لهمهم هذا عطاه الله ولا ما عطاه. الوعد كلمة والعهد واحد ولا يرجع اثنين، صدق التعامل بينهم كنا من أحكم القضاة. الجار أخو الطيبة والمعروف حق الأقربين، لهمهم بالرجل كم يملك ولا وش مستاه. الضيف طرق يكرمونه مثل كل المسلمين، يقلط على الموجود ما يفرق فطوره عن غداه. الدين واحد عندهم ما فيه غير الدين دين، مصدرهم القرآن والسنة على هدي الإله. بعد العبادة عندهم يكبر حق الوالدين، عاشوا على مبدأ صعيب الرجل يعصم الرباه. هذاك يوم كنا سوا متآلفين وآمنين، في مجتمع صفي على النية وواضح مبتغاه. وشلون نرجع طيبين ونصير مثل الأولين، هذا سؤال يحزن اللي يكتبه واللي قراه. اليوم حنا في زمان الكذب والمتلونين، ولا عاد نعرف وش صواب الرجل منهم من خطاه. صار الوعد كذبه ولا نعرف على وين ومنين، والغش والتزييف صارت من تفاصيل الحياة. والضيف يعزم للمنافق لها أمام الحاضرين، ويصورونه لا لذاهم في الصحيفة والقناة. والجار ما يدري بجاره لو سكن جنبه سنين، ينزل ويرحل لا وصل بيته ولا عنده دعاه. راح الزمان اللي يسمونه زمان الطيبين، يوم الوفا والصدق مبدأ عندهم مثل الصلاة.